السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے سال ءِ 445 ہجری ءِ تربت ءُ آئی کش ءُ کر ءِ صدقہ فطر ءِ مقدار ایں۔ تو انسان وتی حسب گنجائش، یکے را اللہ گنجائش داتا، بایدیں آ کشمشا چی بداں، یا کہ ناہا چی بداں، جوا چی بداں، یکے را کہ نیستی کمزور ایں مثلاً، آ چہ گلہ چی بھی دات کن۔ تو گلہ ءِ مطابقا احتیاطاً 2 کلو 300 روپی صدقہ فطر یعنی سرسائیں وتی طرفا، وتی نابالغیں چکانی طرفا یا کہ بالغیں چکانی طرفا بھی مردم ادا بکن بھی۔ جو ءِ حسابا 3 سیر و نیم 525 کلدار سرسائیں۔ نا ءِ حسابا 3 سیر و نیم 700 کلدار۔ کشمش ءِ حسابا 3 سیر و نیم 2800 باں۔ یعنی یک روچے سرسا، مطلب اش کہ یک روچے حساب ءِ گپ بوگ ءَ۔ تو پوری ماہ ءِ مطلب یک مردمی سرسا ہمے حساب ءَ باں۔ کشمش حساب ءَ 2800 باں، نا ءِ حساب ءَ 700 باں، جہ ءِ حساب ءَ 525، گلہ ءِ حساب ءَ 300۔ نوں مثلاً یک مردمی یا روچگ داشت نہ کو، کماشے یا کمزوریں مردمی کہ بالکل آ روچگ بھی داشت نہ کن، بیماریں، ہچ وڑ نہیں، تو گندم ءِ حساب ءَ آئی پوری ماہ ءِ 9000 باں، جو ءِ حساب ءَ 15750 باں، نا ءِ حساب ءَ 21000 باں، کشمش ءِ حساب ءَ 84000 باں۔ نوں ہما مطابق ءَ مردم مثلاً اشیں کہ پدا ہما وڑا روچگانی فدیہ درکایاں۔ یا ہما مردمانی واسطہ کہ آ روچگ داشت نہ کن، حقیقت ءَ مریضاں، کماشاں، بالکل آناں روچگ دارگ ءِ وڑ نہیں، گڑا ہمانی طرف ءَ چی۔ تو بہرحال عام مردم ہمیشیں کہ وتی کسی گنجائش کم ایں، گڑا گلہ ءِ مطابق ءَ وتی و وتی چکانی طرف ءَ چہ ہر یکے 300، 300 روپی، یعنی ہر یک چکے طرف ءَ چی، نابالغیں وتی جندے طرف ءَ چی، کسی کہ صدقہ فطر داں، آرا حال بداں کہ تئی طرف ءَ چی من دیگا ہوں، تو 300 روپی گلہ حساب ءَ بی۔ باقی اشیں ہر مردم وتی گنجائش مطابق ءَ بایدیں فطران ادا بکن۔ اور رمضان شریف ءَ فطران ادا کنگ مطلب اشیں کہ واجب ایں، ضروری ایں، بایدیں کہ ہر مردم ایشی چی فائدہ اشیں کہ ہر غریب مسکین ہمے زراں چی گد و پچی، وتی واسطہ افطاری، وتی خوشی توکا شریک بی، حدیثانی توکا ترغیب ایشی ایں۔ تو بایدیں مردم صدقہ فطر بکشی۔ اللہ شمارا، مارا شمارا درستاں عمل توفیق۔